الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم، مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. يا مولاتي يا فاطمة أغيثيني. يا مولاتي يا فاطمة أغيثيني. أدركني، أدركني في سبيل الله. اللهم صل على محمد وآل نعرۂ تکبیر! محمد۔ نعرۂ رسالت! یک زباں ہو کے نعرۂ حیدری! پاک بولنے والے! یاد رکھیں، بڑی توجہ۔ اے کفر کے فتووں کی زبان کھولنے والے، دم دم پہ تعصب کے شرر بولنے والے، ہر شخص کے ایمان سے واقف ہیں ہم لوگ، ہر شخص کے ایمان سے واقف ہیں ہم لوگ، خاموش سقیفے کی زبان بولنے والے۔ صلوات اچی آواز نال۔ اللهم صل على محمد وآل محمد۔ الله أكبر۔ يا رسول الله۔ يا علي۔ اللهم صل على محمد۔ أدركنا الإيمان۔ علی علیہ السلام۔ صلوات سارے پڑھو اچی آواز۔ محمد وآل محمد۔ ماشاءاللہ، کافی سارا مجمع ہے۔ صلوات دا پڑھنا بہت بڑی عبادت ہے۔ اچی آواز نال صلوات۔ اللهم صل على محمد وآل محمد۔ غرض مند ہو کے بے غرض دی ذات تے بآواز بلند صلوات۔ اللهم صل على محمد وآل محمد۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ کافی سارا مجمع ہے۔ کریم دا سوہݨا نام چاؤ۔ اے جیڑھا کریم ہے، جیڑھا رزق ݙے کے جتلویندا نہیں۔ جئیں تیکوں تے میکوں علی جیسا امام عطا کیتا۔ رزق حلال کرو، اوں کریم اللہ دا سوہݨا نام چاؤ۔ نعرۂ تکبیر، اللہ اکبر، نعرۂ رسالت، یا رسول اللہ، نعرۂ رسالت، یا رسول اللہ، نعرۂ حیدری، یا علی علیہ السلام۔ حسینیت زندہ باد۔ اوکھا جیہاں دور ہے، ایں نعرے دی بڑی ضرورت ہے۔ سوہݨا جواب ݙیو، حسینیت۔ لطف نہیں آ رہیا، حسینیت زندہ باد، یزیدیت مردہ باد، اہل بیت دے دشمن تے لعنت، بے شمار سادات دے دشمن تے لعنت۔ بے شمار۔ مولا تہاکوں وسدا رکھے، سدا خوش رہو۔ دعا کرینداں مولا تیݙا ٹرایا منظور کرے۔ بابا آمین آکھیں۔ توں تے میں ٻہوں وݙے دربار اچ حاضر ہیں۔ اللہ ڄاݨے اوں کریم کوں کہیں دی آمین پسند ہے۔ بسم اللہ۔ دعا تہاݙے کیتے منگی، کہیں آمین آکھی ہے، کہیں نہیں آکھی۔ جیلے توں آمین نہ آہدا، او بے نیاز آہدے، میکوں آمین دے قابل نسی سمجھا۔ مولا تیݙا ٹرایا منظور کرے۔ مولا بانی مجالس، میرے بھائیاں دا اے صف ماتم وچھایا، خرچ اخراجات، نذر نیاز، میرے عزیزاں بھراواں دی نوکری، میں حقیر دی نوکری۔ اللہ پاک اور ٻارہویں سرکار اپݨی دربار اچ منظور فرمائے۔ میرا کریم اللہ، میرا بادشاہ اللہ، صدقہ ایں پاک ذکر دا، تیرے اور میرے گناہ معاف فرمائے۔ مولا تیکوں کہیں دے در دا محتاج نہ کرے۔ وفا کو ناز ہے جس پر، اسے عباس کہتے ہیں۔ بسم اللہ۔ سدا جیو۔ وفا کو ناز ہے جس پر، اسے عباس کہتے ہیں، لگے جو ثانی حیدر، اسے عباس کہتے ہیں۔ وطن والا جاڳی نیاز حسین، علم پتھر پہ جو گاڑے، اسے سب کہتے ہیں حیدر، علم پانی پہ جو گاڑے، اسے عباس کہتے ہیں۔ یا علی۔ قصیدہ مولا غازی بادشاہ دی شان دا۔ حکم ہے، حکم ہے۔ جیندیاں منتاں ݙیندے ہیں، حاضریاں ݙیندے ہیں۔ نیاز حسین، میرے بعد پاکستان دی مایہ ناز ہستی نیاز حسین جعفری صاحب منبر تے تشریف فرما ہن۔ پڑھاں سرکار دی شان دا قصیدہ۔ غازی مولا دے نام تے ہک صلوات دی گاج آوے بار۔ اللہم صل۔ اے علم سرکار دا، علم سرکار دا، علم سرکار دا۔ توجہ کریں نیاز مولا۔ علم سرکار۔ جیندیاں منتاں ݙیندے ہیں۔ بھائی سپیکر کوں صحیح کر جیویں۔ علم سرکار دا۔ مولا گواہ ہے، کافی سفر کر کے وطن دیاں زیارتاں نصیب تھئے۔ تے کافی سفر کرنے، 11 وڄے میکوں پڑھاوݨا نے، میں اپݨے ٹائم تے آ ڳیا ہاں۔ مگر بھرا ہن، اللہ سلامت رکھے۔ قصیدہ میرا جاڳ کے سݨیں نیاز حسین۔ سدا جیو۔ اپݨا استاد سمجھ کے جناب کوں سبق سݨویندے پئے ہیں۔ کوئی ٻاہر دے ذاکر نسے، تہاݙے وطن دے نیاز مند ہیں۔ علم سرکار دا۔ سچ ہے، سچ ہے ݙیندا پل وچ۔ آئی، بسم اللہ۔ سدا جیوں۔ ساݙے اتے اعتراض کردن۔ شیعہ ہک گز کپڑے دا گھن کے سکی جئی لکڑی تے چا ٹنگیندن۔ جھکے پئے ہوندن۔ مشکی نانگ کھاوی۔ جھکدے اساں ہیں، تکلیف تیکوں تھیندی ہے۔ اساں جو ایں بادشاہ کوں جھکدے ہیں، ساکوں کوئی شے ملدی ہے، کوئی شے لبھدی ہے۔ جاڳی نیاز حسین، کیڑھی شے ملدی ہے؟ عید اساں تلے کے مل جاندا چین ہے۔ مل جاندا بسم اللہ، سدا جیو، سدا، سدا جیو، بسم اللہ، اللہ آباد رکھے۔ مولا علی مولا۔ سارے ٻولو بابا۔ جیو، بسم اللہ۔ عید اساں تلے کے مل جاندا چین، مل جاندا چین۔ اتھے آ کے لبھ جاندے علی تے حسین ہے، علی تے حسین۔ نال لے کے ݙیندا سارا تو دعا علم سرکار۔ بسم اللہ، بسم اللہ۔ سدا جیو، سدا جیو۔ عمل ݙساں، کوئی تکلیف ہے؟ عمل کر۔ میکوں علم سرکار دی قسم، مصیبت دور، بے اولادیں، علماں آلے دا صدقہ، اولاد ملسی۔ بے رزقیں، رزق وسیع ملسی۔ قرض داریں، علماں آلے دا صدقہ، قرض دور ہوسن۔ میݙو ݙیکھی عمل کیڑھا ݙسݨا چاہناں، میݙو ݙیکھی نیاز حسین۔ چاہندا ہے جݙاں نوں کوئی غم وی ستاوے نہ۔ غم وی ستاوے نہ، کدی کوئی دکھ تیرے ویڑھے وچ آوے نہ، ویڑھے وچ آوے۔ پڑھ ناد علی گھر اتے لا علم سرکار۔ ہوویں۔ بھائی میرے عزیز غلام حر، مولا بڑے بخت لاوے، اوندا حکم ہے قصیدہ پڑھ چھوڑاں۔ ہوویں جے توں بے اصول، ایں تے میں کی کراں؟ ہوویں جے توں بے اصول تے میں کی کراں؟ ہوویں جے توں بے اصول تے میں کی کراں؟ ہوویں توں بے اصول تے۔ ہتھ کھول ٻاہو نیاز حسین، جیندے جیندے ہتھ ٻدھیج ونڄن، او ہتھ لبیک یا حسین واسطے کیا بلند ہووݨے۔ اتھاں ہتھ ٻدھے اچھے لڳدے نہیں۔ ہوویں جے توں بے اصول تے میں ݙیسو تاں پڑھساں۔ ہوویں توں بے اصول تے میں کے کراں، ہوویں توں بے اصول تے میں کی کراں، ہوویں جے توں بے اصول تے میں کی کراں۔ مولا علی دے پیار دا، مولا علی دے پیار دا، پڑھیا نہ ہوویں سکول تے میں کی کراں۔ بسم اللہ، ہر دم حق۔ پل صراط۔ بسم اللہ۔ وال توں بریک، تلوار توں تکھی، ٹولے لنگھسن۔ وطن آلیو، پہلا ٹولا لنگھسی، کوئی چیکنگ نہ ہوسی۔ کیا لباس ہوسی؟ سیاہ لباس۔ علم سرکار دا ہتھ اچ۔ یا حسین، واہ حسین کر کے لنگھ ویسن۔ بسم اللہ۔ ݙوجھا ٹولا لنگھسی، روکیا ویسی، رک جا۔ اعمال چیک کرو۔ جیڑھا اڳوں اڳوں ہوسی، اوندے ہتھ اچ ہوسی کیٹلی چاہ آلی، جیڑھا پچھوں پچھوں ودا ہوسی، اوندے ہتھ اچ توا ہوسی۔ روکیا ویسی۔ او روکیا ویسی، رک جاؤ، اعمال چیک کرو۔ اے آکھسن ساݙیاں نمازاں پوریاں، روزے پورے، اللہ ہو اللہ ہو جا جھلیاں، نہ آپ سمدے ہاسے، نہ سمݨ ݙیندے ہاسے۔ نبی دی خدمت اچ گھن ویسن۔ ہک لفظ آہداں، جے میکوں اپݨے ضلعے داد نہیں ملدی تے وت کتھائیں نہیں ملدی۔ نبی دی خدمت اچ گھن ویسن، چلاسن۔ او یا رسول اللہ، ساݙیاں نمازاں پوریاں، روزے پورے۔ اللہ دا پاک نبی مسکرا کے فرمیسن، عبادتیں تے ناز کرݨ آلا میݙے بھرا علی دی ولا ہے۔ ہائے، ہائے، ہائے۔ بسم اللہ، یا علی۔ ڳچیاں گھٹیج ویسن، گھوگھے آ ویسن۔ تے وطن آلیو، جیندے ہتھ اچ ہوسی نا توا، او ایندے منہ تے مار کے آکھسی، حرامی، تیکوں جو آہدے ہاسے ساکوں منݨ ݙے، علی حق ہے۔ ہݨ آپ ہی پریشان، آپ ہی پریشان، ساکوں ہی پریشان کیتی کھڑے۔ چلاسن، مہربانی کرو۔ پل پار کرو، مہربانی کرو۔ اللہ دا پاک نبی مسکرا کے فرمیسن، ما انا یملأ نظر ثانی کراں، مجبور ہاں میں بڑا، کن مہربانی رکھی۔ انہاں دیاں عملاں اتے، انہاں دیاں عملاں اتے راضی نہ ہووے بتول تے میں کی کراں؟ اللہ تہاکوں سلامت رکھے۔ مولا تہاݙا ٹریا۔ چلو، ہک قصیدہ والد مرحوم دا۔ بابے۔ تھکے بڑے ودے ہیں۔ مولا دے منبر تے کھڑے ہیں۔ جیڑھا مولا دے منبر تے جھوٹ مریندے، او لعنتی۔ او بہت بڑے تھکے ہوئے سر ہن۔ حکم ہے بھراویں دا۔ چلو، ہک قصیدہ بھٹی مرحوم دا پڑھ لیندے۔ او تاں نہ ہوسن، خوشبو ضرور آسی۔ اوکھا جیہاں قصیدہ، اوکھے جئیں قصیدے دے موڑ، غلام حر جیویں اوکھے جئیں انہاں لاہیاں چاڑھیاں۔ میرے بعد قصیدے دا بادشاہ ٻیٹھے، نیاز حسین جعفری صاحب، اوہی ساݙے باغ دی ٻوٹی ہے۔ مولا خضر دی عمراں کرس۔ ہک صلوات اچی آواز نال پڑھو۔ علی دی عزت دی قسم، ایں قصیدے تے 600 وی چاہیدے ہن۔ برابر دے۔ مگر دعا گھنݨی ہے۔ یا علی۔ بسم اللہ کرا۔ بسم اللہ۔ تیݙے منݨ آلے جیون۔ او میݙا سوہݨا امام، لجپال امام، تیݙا غازی جیوے۔ تھک ڳئے۔ بھٹی صاحب ہوری پڑھدے ہوندن، ساکوں اے کافی سہارا علی دا۔ سخی دا صدقہ، تہاݙے ویڑھے وسن بھائی۔ ساکوں اے کافی سہارا علی دا، ساکوں اے کافی سہارا علی دا، ساکوں اے کافی سدا جیو بھائی۔ سہارا علی۔ ہݨ میݙو ݙکھائے نیاز حسین۔ دایا ساکوں سہارا، دایا سا جاگی سہارا علی دا۔ خدا کوں پیارا، خدا کوں پیارا، او خدا کوں پیارا، او خدا کوں پیارا، خدا کوں پیارا، او جو پیارا علی دا سہارا۔ جاگیر ہے۔ اڄ ایں جاگیر نورانی وچ ونڈ ݙتا ادھ حصہ، حصہ ہمشی، ہمشی۔ بسم اللہ۔ نوکر ہے بابا۔ بسم اللہ۔ بسم اللہ۔ بسم اللہ۔ رنگ فاقہ۔ اوہ وطن آلا جڑیا پیا وسے۔ شام دا یمن نبھا ڳیا ولی آندی ہے۔ حکم ہے، سوچیا کچھ ہور ہا۔ او میں تیں کنے پچھداں، اللہ واسطے میکوں ݙسا، ہیکوں امن آہدن؟ امن ہن۔ میں امتی ہاں۔ 1 سال 8 مہینے، ذمہ واری نال بابا، نوری محل اچ امن نبھائنس۔ توں میݙے اتے سوال کریں، قیصر عباس، نوری محل ہوں کوں آہدن جیندی چھت نہ ہووے۔ وسدا رہے بھائی، وسدا رہے، بی بی the صدقہ تیݙے ویڑھے وسن۔ بھٹی صاحب ہوری میں پڑھدے ہوندے ہن، امن نبھاؤ کہ ولی آندی ای۔ اکبر دی مل گھدی جاگیر دے ٻنے تے آ کھڑی۔ جابر اکھیں منائیندا اٹھی ٻیٹھے، او راہی ہاں، او مسافر ہاں، لوگ پاݨی روندن، توں رت کڑا روندیں، کوئی سڄݨ ونڄے نی۔ ٹھڈا ساہ بھر کے آہدے، نانا جابر، کوئی ہک۔ نانا جابر، کوئی ہک، میݙے ݙیکھیں اللہ واسطے۔ بڑی مقبول مجلس ہے۔ جیڑھا تریجھی دفعہ آکھیس نانا جابر، جابر روندا روندا مٹی تے ٻیٹھ رہے۔ رو کے آہدے، مسافرا، راہی ہاں، میکوں جو بار بار توں نانا کھڑا سݙیندیں، توں کوئی سچا آہدیں۔ چوکھی مد گزری ہے۔ بسم اللہ، لڳدا فاقہ۔ او جو توں میکوں بار بار نانا کھڑا سݙیندیں، توں کوئی سچا آہدیں۔ چوکھی مد گزری ہے، میݙا امام آہدا 1 سال 8 مہینے۔ جابر آہدے، جݙاں توں لنگھیا ہوویں، اے جنگل ہا۔ کوئی ایسا مضمون نہیں جیڑھا توں نہ سݨی ٻیٹھا۔ اتھاں پتر بتول دے ڈیرے لڳے ہوئے۔ میں سواریاں تے سوار نہیں لنگھݨ ݙیندا۔ میݙا ہک سردار ہے، اونویں تاں سارے سردار ہن۔ اوں سردار دے بڑے سخت آرڈر ہن۔ میں سواریاں تے سوار نہیں لنگھݨ ݙیندا۔ تیݙے پردہ دار ٹرݨ دے عادی ہن، اٹھ ٻلہا، پردہ دار لہا، وچوں گزر کر، تیݙے پردہ دار ٹرݨ دے عادی نہیں تاں ولا مار۔ میݙے امام آہدے، نانا جابر، میں غریب دے نال ہک وعدہ کرینداں، ایں مستور کوں سوار تھی کے لنگھݨ ݙے، تیکوں غازی کجھ نہ آکھسی۔ صدقے بھائی صدقے، کیا بات ہے، تیݙے جوڑاوݨ توں صدقے۔ موہری مامن اچ ٻہہ کے ٹھڈا ساہ بھر کے آہدے، سجاد باقر جیویں سمجھی تے کھڑی ہاں۔ ایں کنے پچھ تے سہی، تیݙے کیڑھے پیر دا حکم ہے؟ جابر آہدے، بسم اللہ الرحمن الرحیم۔ عباس غازی دے مریداں، لفظ سمجھیں، جیڑھے عباس دا نام ہے، محمل تے متھا مار کے آہدے، تیݙی غربت دی قسم، قید بھل ڳئی ہے۔ ݙاڈھے سوہݨے حکم نی، بسم اللہ، بسم اللہ کراں۔ زندگیاں آیا ہوں نی حسین دا صدقہ۔ ایں کنے ول پچھ۔ نو واری سجاد پچھے، نو واری جابر ݙسائے۔ بابے سئیں ہوری پڑھدے ہوندن، پچھلے محمل تے عباس دیاں دھیاں سوار ہن۔ ماں دا موڈھا لا کے، اماں، او بھیݨ اے، اساں غلام دیاں دھیاں، لے ٻہوں، متاں بابا ناراض تھیوے۔ صدقے، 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 واہ وطن، واہ وطن، جیندا رہ بھائی، جیندا رہ، حسین دا صدقہ۔ بسم اللہ، بسم اللہ۔ لے ٻہوں، لوکو نا بابا، متاں بابا ناراض تھیوے۔ علی دی دھی رو کے آہدے، میں نالائق ٻچڑیاں، اباہلیاں نہ تھیوو۔ کٹھے لہسوں، میں تہاݙے نال وعدہ کرینیاں، سب توں پہلے تہاݙے بابے دی قبر تے ڄلسوں۔ جݙاں نو واری آکھیا، عباس دا حکم ہے۔ بھٹی مرحوم نے قلم چائی، بی بی رو کے آہدے، 60,000، بند سݨی، دینار توں جابر گھدی ویر میݙے جاگیر، اڄ ایں جاگیر نورانی وچ ونڈ ݙتا ادھ حصہ ہے۔ ہمشی، ہمشی، بسم اللہ۔ ونیا۔